أنا إذا قدي مالتيو كاب سلام حليفو ما نمكجوركم ذي خل تناجر نيرة مالتيو عود دمان سلام بتعمي إذا أمنا نيرو بتعمي إذا حلف لا نيرو جن من تخينا عاد أن حتنزل لا مالتيو نتعامل السو جنسي أبخا أمن تخو قد الكلس كنديني خف بيتسب حدا سف كابت عرس يوز أمن السب زي تصبو ينقر نتقد إموسي انتاي سمعه انتاي كقبر له تعاني توساني كوسنا له مالتيو عاوت أبلع لسلام سلام يلقوا سلمي يلقوا وتصوعني رريخهم همكم بيتسب سلمي سلام جن مالتيو ناي هيوت عاوتنا ناي أكي هيوت نمبل شاوية العلا ورزقة العلا مالتيو سلام سلام ناشوي تيتو تقطع تلتزخونكم كميل لكم سلام لكم أنا سلامي إكتابير مسكن نسخاتكم لا أبزل لهم سلامكم بزح ترفيه للين داولكم لما عندي ما بحد فيديو ما لكم نزا فيديو كجمر لهم لايك ونقار جمريكم حدش تسخونكم دما سابسكرايب እንዳቆርኩም ቤተሰብኩን ኩለኩም ፈት ማለትዩ ቤተሰብ ዝሆንኩም ድማ ላይክ ሼር ሙጋራይ ተሕመቁ ማለትዩ ላይክ ሼር እንዳቆርኩም ተባራታታኒ ብጣዕሚ ዘመስግን ሕዝውን ብርትሳኹም አይፈለኒ ኩለኩም ይደሊ ማለትዩ ምባርክስ ለማንቲ ሕዘልኩም መጽየትልኩም بزعبة سلام بزعبة أكي بزعبة عوتينا لما عنتي واتي زر مستر كله كنقرأكم متجرشة لاي كنقرأكم نكس كم متجرشة مسيح حبيركم صنح مالتي الزانة متجرشة قال انت سامعكم نقولكم كتحقسكم نقولكم أبرأسكم زنابرة حتى دماغ من لسلكم مالتيو بجعاء لغيركم إذ كم متجرشة تعزوا مالتيو ناي أكن عود زباسم نغرات ريناينا بزعبا فيديو يعني را أزاقنياتنا عرئيني مسترين نقرني مالت تفاتي نقرني ناولا عود كلمنا خلنا أحكي بعلقة أمانيون يروت نقرات مالتي بعلقة أمينكا أنا كمزي خمزي تفير لخو كمزي تسحيت لخو إلكا أمن نداولة تنيرا مالتيو عود أنا عرسي فلت من نجر قبل علاقة زود القوة بدلية بالليل تسأل من يخزل لقي ندابلا بزح كيزي وسيج اللومي ورينا أنا بيسا أكيد ما أدفي خايخا بعد خخت نجر لقي لا بزح كيزي تمالا ليسا مالتيو من مكر على رأو أي كألينيرا متجرش على جين عود نفس الدت أو زمر حلو جزي أكيد بتعمي سنبيدا بتعمي تناديدا متجرش كعود لي تصبيت نجرش للخنا اتمستر نخوز اتمستر نخت ناجر كي إلا مالتيو مجمرة جزي نحركو نأمان يعني جراتني را مالتيو أمان دما زت فوت فاتن عود نجروا عود دما كأمنو ليك اللي تاخد كبر زلها من تفضل أنا جرزي بالقاسي من تاخد تسكابج كم يزبح البيت ساعة تسكابج دي البال تي البال لما ربتكرني بيتسب بقى تمثل على نور تمثل مالسي تمثل كم حق إن تفلت سي تمثل كم يوالد بيتسب مساك خوي نسل الدقفة مالتيو كوري خيد نيرو تحري كوري مخادقين آمان لما عنتي مالتيو كرانا دعم مزيو عود تفقاتو كأمن كم زخيلنا أكيد ما يكرتاك تقبرو له خمز اللوات تناقر نيرو مالتيو تمالي تناقر بيسبي كرتا مقار
ትልቅነቱ ይቅርታ ማሕታት እውን ትልቅነት እዩ ማለት እዩ ይቅር ልብል እግዚአብሔር ዝፈትዮ እግዚአብሔር ዝመረጽ ቤተሰብ ማለት እዩ ይቅርታ ክትገብር ከለኻ እግዚአብሔር አምላኽ ደሞ ንዓኻ ሓጢአትካ ይቅር ይብለልካ ማለት እዩ ይቅርታ ዝሓተተ ይቅርታ ኣይንፈግን እዩ ግን እርግጠኛ እየ ዓወት ድማ ማለት እዩ ዝነገራት ርእዩ ብጣዕሚ ይሰንቢዱ ነይሩ ማለት እዩ ኩልና ርኢናና ብጣዕሚ ሰንቢዱ መን ልኢኽልኪ እንታይ እዩ መን ያኸዛጓል ኢሉ ሓቲትዋ ነይሩ ማለት እዩ ኣኪድያ ክትሓትት ዘግለዋስ ወይ ዓወት ይካሕትት ዘለዋ እዚ ነገራት እዚ መን ይኩምልስ ዘሎ ትክክለኛ መልስኻ ብርግጽ ኣማን ዓርኩ ማለት እዩ ኣብ ህይወት ብዙሕ ነገር ከም ዝግበር ነጊርዋ እዩ ምክንያቱ ዝኾነ ክኒን ገለሎ እሱ ተስቲኻዮምሲ ሃለዋቶም ከምዚ ይፈልጡ እና ከምኡ ኮን ስለልኽእል ኣይትፍረዲ ኣይትናደዲ ኢለዋ ማለት እዩ እሞሲ እንድሕር መድሓኒት እንተስተዮም ወሲ ሰኡይዱ ይኽድቅስ በር መስኳል ክድቅስ ኣይኽእድኒ በፍጽም ኢላት ማለት እዩ እዚ ኣኪተይ ማለት እዩ ኮነ ኢልካ ማለት ብዕላማ ልተገበረ ስለዝኾነ ክኸውን ይኽእል እዩ ቤተሰብ ከመይ ኢልኩም ብዕላማ ልተገበረ ስለዝኾነ ብቪድዮ ተቃዲሑ እምበር ዕላማ ተዘይህልዎ ነይሩ ዝነገራት ከምዚ ኣይምኾነ ነይሩ ማለት እዩ ወላ ምንምኩም ምሳሌ ሓደረ ኮን ይኽእል እዩ ዝስኢላን ቪድዮ ብቻ ከም ምሳሌ ደቀሰ ምሲላ ቪድዮ ቀሪጻት ክትኮን ትኽእል እያ እና እዚያታት ኣብ ግምት ክትእትው ነይርኪ ማለት እዩ ግን ትነገራት እዚኣ ልፈጸመት እዚኣ ልገበረት ኩልኩም ትፈልጥዋ ኢኹም ማለት እዩ ኩልኩም መብዛሕትኩም ድማ ኣኪ ንሰላም ኣይትርከብያ ክረክበኪ እያ ተላ ክትረክብያ ይብልኽን ህይወትኪ ትብፅብፆ ዘላ ንሳያ ሰላምኪ ትዘርጎ ዘላ ንሳያና ብፍጽም ክትረክብያ ይብልኽን ዝብል ኮመንት ብጣዕሚ ኣንቢበ ነይራና ኣነለ ኣብዛ ኮመንት እዚኣ ብጣዕሚ ዝሰማምዕላ ማለት እዩ ዝነገራት እዚ ካብ ሰላም ምዃኑ እውን እርግፀኛ ማለት እዩ ከመይ ትልኩም ንዓወት ከመይ ትብሎ ነይራ ኣኪ ገዲፍካ ንዓምሳ ይኩን ትብሎ ነይራ ካብ ኣኪ ረሓቕ ትብሎ ነይራ እዚ ነገራት እዚ ምስማር ስለዝኣበያ ማለት እዩ ምስ ካልእ ጓል ከም ዝድቅስ ጌራ ቪድዮ ቅረጽ ልገበራ ሰላምያ ማለት እዩ ሕጂ ዝኩሉ ጉዳ ክቀላዕ ከለስ ኣይተሓፍርን ዶ ንእሽተን ንሱ ኣሚኑ መሓዛይ ሓፍተይ ኢሉ ኣብ ጎኑ ነይራ ህይወቱ ንክተበላሽ ህይወቱ ንክትብፅብፅ ክትብገስ ከላ ግን معرخ ندينا كم زنادد معرخ ندينا كم زباساچي يطفئكم يبلن بيتسم مالتي ناكي ازيون ناشط ارا مخانو نايتون كل مخانو كتردعني يرك مالت بهذه الساعات سؤال كان سممان مالت بعل خاني هوتكا سلامة زرقال لخ مالتي بيتسم السب لي يخلي السب كم ذكر ليلكا ማለት ቴክኖሎጂ ተራቂቁ በዛዝ ግዜ ማለት እዩ ብጣዕሚ ተራቂቁ እና ዝነገራት እዚ ንኸውን ድማ ኣኪ ኣይተጸበየት ነይራ ብጣዕሚ ኣሰንቢዳ ብጣዕሚ ሓሪቃውን ማለት እዩ ናይ ሰላም ጉዳ ኩሉ ስለልተቃለዐ ማለት እዩ ተይልባል ማለት ምስጥር ተሓዊኡ ይሕባን معلتنا جيزينو وحنبر كله أفساعتن هاب جزءون يوصي مالتي جانا دمو ني سلام جود كقلعيو ني سلام جود كقلعيو برجت كواكنا كعوات هيوت كتوصي الله سلام مالتي سخاتكم كتوصي الله ويكعنيس كتقصل الله تقولوا انتي تقولوا حسابكم أكم أنت تقلتوا لي دلي مالتيو ني سلام جود سلست على عجين بدعمي دسيلن مالتي سخاتكمون دس كم ذلكم أرجس أني أمالتي إن أبقى على بداية كسام رخب سسنين عهم كلكم يدلي باي باي